علی علی یا علی حق علی. حمدا كثيرا طيبا مباركا وصلي وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد صلاة تستجيب بها وتزكي بها نفوسا وتحيي بها قلوبا وتحيي بها العقد وتفرج. اللهم آمن جوابنا، اللهم آمن جوابنا، اللهم آمن جوابنا، واجب دعواتنا، واقض حاجاتنا، فاغفر ذنوبنا، واصلح قلوبنا، يا الله يا رحمن. اللهم ارزقنا علما كاملا واعتقادا خالصا ويقينا صالحا وعلما نافعا وعملا صالحا ورزقا حلالا واسعا وتوبة نصوحا وتوبة تقبل وراحة من القلب رحمة ومغفرة من الموت والفوز بالجنة. حسبنا الله لديننا، حسبنا الله لدنيانا، حسبنا الله لما أهمنا، حسبنا الله لما علينا، حسبنا الله لمن حصلنا، حسبنا الله من قوتنا رسول، حسبنا عند النار، حسبنا عند المستقبل، حسبنا عند النزال، حسبنا عند الصراط، حسبنا لا إله إلا هو عليك توكلنا وإليك. اللهم بأسمائك وما بارك وجهك أن تغفر لهذه النفس القلوب والقلب الجزور الذي لا يصبر حر الشمس وكيف يصبر خير الأمر. اللهم إنا نعوذ بك من ذل إلا لك ومن خوف إلا منك ومن الفقر إلا إليك. اللهم كما صرت الجوع من قتل الغالب فصل آجلنا من أنت توسل. اللهم اغفر لأخطائنا واغفر لآبائنا وأمهاتنا ومشايخنا وآبائنا وسائر عشيرتنا والجميع المؤمنين. يا الله يا رحمن يا رحيم. امنا عظیم سے جسم جو نیک عادت کو ستر کیا دل میں رکھے سب کے لیے عبادات کو الہی ہمارے تعلیمی صاحب کو اساتذہ کرام طلبہ ان کے خدمت کاروں میں صحت و عافیت توانائی کے ساتھ دین کی خدمت کرنے کے توفیق عطا فرمائے. ہر قسم کی آزمائش، ابتلا، امتحان، مرض، قرض، بے-چینی، فتنہ فساد سے ہمارے دامن کو محفوظ کرے. الہی عالمین جن لوگ ہم سے پیار کرتے ہیں ان کے تمام نیک حاجات کو پورا کرے، ان کے حق میں ہمارے کام کو قبول کرے. الہی عالمین ادارے کو دن دنی رات دنی کامیابی طلباء پڑھنے والے طلباء کو طالبات کو علم نافع حاصل کرنے کے اور ماں باپ کے لیے صدقہ جاریہ کرنے کے ساتھ فرمائے. اساتذہ کرام کو صحت و عافیت توانائی کے ساتھ سکون اور اطمینان کے ساتھ علم دین کی روشنی ان کے دل میں ڈالنے کا توفیق. اللہ مستقبل وسلم کرتے اللہ محفظنا من كل عادة. اللهم انك عفو كريم تحب العفو فاعف عنا واعف منا واعف منا يا غفور رحيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد